خبر شامل ڪنداسين آواز سنڌ نيوز چينل موجب. ضلعي reporter Jamshoro Muhammad Safar M Sehwani S S P Jamshoro Zafar Siddique Chhanga اوچتو سيوهڻ جو دورو ڪيو هن دوري دوران درگاهه حضرت قلندر لعل شهباز رحمة الله عليه جي درگاهه ويجهو ڪجهه ريسٽ هائوسن جي وزٽ ڪئي ان مسافر خانن جا رجسٽر چيڪ ڪيا جنهن تي مسافرن جي داخلائن ۽ رجسٽريشن بابت جاچ پڙتال ڪئي S S P Jamshoro Zafar Siddique Chhanga Sehwan police جي D S P S H O Sehwan 15 incharge Sehwan سميت ريسٽ هائوس اندر رجسٽرڊ ۽ داخلا نه هئڻ سبب ٻن ريسٽ هائوسن کي سيل ڪرڻ جا حڪم جاري ڪيا. ايس ايس پي ڄامشورو چيو ته رولز جي ڀڃڪڙي ڪندڙن ريسٽ هائوس مالڪن يا ڪرائيندڙن خلاف قانوني ڪارروائي ڪئي ويندي. एक रूम में जितने लोग बोले उसमें सीधे सीधे दिखते।